الأخوة أصحاب والأصحاب تبقى أخوة، ورب أخ يجي لك لم تلد همك، تديه الأيام والشدات والبلوة، يشل حمله معك ويهم من همك. به ناس عزوة الذي ماشي معه عزوة، وناس ما ودك اسمه يرتبط باسمك. إذ خير لك من وجود اسم الردي محو، حتى ولو كان من دمك ومن لحمك. من اتجه نحوك وقف واتجه نحوه، لا حط سهمه من اجلك حط لها سهمك. تبادل الجمل يبقى مسألة نخوة، وإنسان ما فيه نخوة يعتبر خصمك. ما يحصل اليوم في غيرك يجي غدوة، اليوم يومه وغدوه بايقع يومك. والجودها سلاف وطباع الوفا قدوة، والصاحب الجيد يشتد به عزمك. ما يجري الهم والضيقات والقسوة إلا متى جوك في الشدة بني عمك. وكل موقف يشرف قوة القوة، لا ما ارتفع من اسمك ما نقص علمك، لا ما ارتفع من اسمك ما نقص علمك.